آج تھی پنہ طریقہ ساری پریشان حالن ہز پریشانی دور کرن والے رب آج چونس دربارس اندر دست بدعا سون دعا منگنس اندر قصور سون قدم تلنس اندر قصور مگر تہ ارحم الراحمین پروردگار یل قوم اس پریشان آسن تن روئی مبارک اس آسمان اعلی کن تلن محمد رسول اللہ اتہ اس آلو کرن یا حیو یا قیوم اے ہمیش روزن والے پروردگار اے ہمیں زندگی تھاون والے پروردگار آج قوم پریشان پشیمان برحمتک استغیث آج تھی ساری مسلمان پریشان و پشیمان مگر تک سہ پروردگار یم یونس علیہ السلام ترین انگیٹن من دت نجات اس تہ انگیٹن اندر اثبت دلا کم انگیٹ چھن یمو گہراو کورمت ونکس مسلمان سماجس تم تہ لوئی ترین انگیٹن من ناگ جماعت تہ بغیر کس نش پریشان پن دک زدہ آسن پیش کرن اس تہ چانے دربار ناد لایا